جهوليلال ڪيو. جهوليلال. اچو ٿوري ڪم جي ڳالهه ڪيون. مان انتظار ۾ هيم ته ٿورا ڪچا هلي وڃن جيڪي سچا بيٺا آهن. انتظار جي ڳالهه ڪيون جيڪي گهر ويٺا آهن. ڏاڍي پياري ڳالهه آهي. اسان ڪير آهيون؟ سنڌي. اسان ڪير آهيون؟ اسان جو جنم سنڌي گهر ۾ ٿيو آهي اسان سنڌي آهيون. اسان جو ڌرم ڪهڙو آهي؟ هندو. هندو آهيون. اسان هندو آهيون اسان جو ڌرم آهي. اسان جو ڪرم ڇا آهي؟ ڇا ڪرڻو آهي اسان کي؟ ڇا ڪرڻو آهي؟ ڏسو ڌرم، جنم ۽ ڪرم. جنم آهي اسان جو سنڌي، ڌرم آهي اسان جو هندو، اسان جو ڪرم ڇا آهي؟ هڪڙو ئي ڪرم هجڻ کپي، جهوليلال جي پوڄا ڪرڻ، لال جي بندگي ڪرڻ، لال جي شيوا ڪرڻ. جيڪي ڪندا آهن ته واهه، هي ته سڀ بلڪل لال جي بندگي ۾ آهن. توهان کي حق سان چوڻو آهي جيڪي گهر ويٺا آهن خاص انهن لاء. هڪ زوردار تاڙي اسان جي روشني موويز ڪيا بات هي روز جڳ موويز آن ڊيوٽي سڀين پيارن جي آخري ۾ پلو ۾ سڀئي جيڪي به Jitu light Ram sound Harshi sound ڪيا بات هي اسان جو مٽلاڻي به آيو آهي اڄ هيو مٽلاڻي گيلا ڪيا بات هي جيو. جن جو يقين آهي جهولڻ تي گهڻائي پيارا مونکي اهڙا به ملندا آهن. مين نهين مانتا هون خاص ان ڪي ليي. ڪون ڪهتي هين جهولڻ آتي نهين. ڪون ڪهتي هين جهولڻ آتي نهين. سائين جهولڻ اچي ئي نٿو جهولڻ اچي ئي نٿو جهولڻ اچي ئي نٿو منهنجا ڪم ئي نٿو ڪري. فلاڻي جا ڪم ڪري ڇڏيائين، ٽيڻي جا ڪم ڪري ڇڏيائين، فلاڻي جا پلاٽ ڪليئر ڪري ڇڏيائين، منهنجا پلاٽ اڃا ڪليئر نٿا ٿين. اري مان هردم چوندو آهيان ڪمي آهي ته اسان ۾ ڪمي آهي، هن ۾ ڪڏهن ڪمي نه ٿي سگهندي آهي. ان ۾ ڪڏهن.